شونا علامه علامه اقبال رحمه الله عليه يمني حلوه خورن ونو علامه سن پیغام کیا اوس يت ناوس پٹھ ونکنس پومپن شو شو کرا علامه ونا سانی حالت کیا گئی دبان برہمن از بوتانی تا خدا راستا تو قران از سر تا قے نهادی هيا ان برہمن نہ تو تا کس پٹھ نی پنن بوت سجایت تے کیا کر دیم برکس تے سوت قرانی مجید تا کس مز بند چا زونت نو قرانی مجید پنی خطر رہبر تے رہنما کتاب چا دب اچھنا ایم ائین ضرورت میں کی اچھن من قوانین نہیں ضرورت کی اشتا گن پنن قوانین بنائی اشتا تا کر پٹھ ہی بند ہوئی ہم تھو سجایت پنن تا کر پٹھ صبح شام چھ نظر دیوان صبح شام چھ پوجا کران مگر مین حالت چھ قوم چھ یہ مسلمان ہیں کشن قران اس اگر تم خدا رچھن رمضان پٹھ رمضان کن پھور ورنہ نہ چھنی وریس قران اس وشان پتونا علامہ بروخ کن دبان بندے صوفی و مولا اشیری ہیا تو چھ کم صوفی فراورومت تو چھ کم مولا ہا راورومت تو چھ کم پنن غلام اشیر چھ ونا کمس کیدیس تو بنو کم کیدی کیا مون ہئی حیات از حکمت قران نگیری یس قرآن مجید مزہ زندگی پنہا تو تھو کمو دور دپائی قرآن پرنے خطر گھنی اردا علم تو کت پارک قرآن ثی مے وہر ووت کر تم دز مے دعوت کر مری کان ژورمی از مے دعوت کر پندہمی ازم دعوت کر ژتجیمی ازم دعوت کر وہر ووت بعد از مے دعوت کر بس یم بلائے ولائے چھنا چہ کچھ قرآن سے تھون تعلق ام ملا تو صوفین تو قرآن نش دور ام قرآن کے پیغام نش دور ام پتہ کر علامہ گل کیا ون دپان بہ آیتش تورا قاری جزا اینی است چشی اکی ساتھ پیوان قرآن یاد کم ساتھ چی قرآن پیوان چین یاد کہ از یاسین او آسان بمیری یل چی وان کانشی آسان جس طرح مدھ امیشون زونی آران تو شاید ما والسا پر سورہ یاسین تو تارون اپور یہی ہمارا حال قرآن کے ساتھ چا علامہ سن پیغام یہ قرآن چی حیات بخش کتاب یہ چی سون آیت ایم امتو کا جلیل قدر اخ عالم زاہد تقوى شعار يمس تاريخ شزانا سيدنا فزيل بن عياز رحمة الله تعالى عليك نام سي تشي پتا يه فزيل بن عياز کیا اس حلية اولياء کی حوال شئي کا يوز بڑ بارا ڈاکو يوز لٹير يوز قائفلن کن چیزن يس لٹاوا يو تا بہادر ہو سي مگر کم اموال سيس قائفلن لٹاوا ایک دراؤ قائفل آخ اور امہ پتہ قفل وار کر پانے اخ اکس ست اور ملاقات گو فضیل بن عیاض رحمہ اللہ سی یمن چھ پتہ اس مجھے فضیل یم چھ اخ اکس ون ہے ات پکو تیزی پہم کیا یت علاقس مجھ اخ رہزن اخ لٹیر اخ ڈاکو سہ کن سی زنس سرسی قفلس لٹاوا لہذا یہ جن پکو تیز یہ بوجھت فضیل بن عیاض رحمہ اللہ اس من بوزان امہ پتہ آمت کیسا روایتن اندر یہ سا پگلو اتنی یہ سا نرمیو اتنی دپن وچ لک کیا مے متعلق ریمارکس دیوان مے کیا گو بیاخ اخ روایت چھ امس متعلق آمت ام کر یمن دعوت دپن آز گو شام کھین سان ام کر سرسی قفلس دعوت ام یل دعوت دت ات دعوتس مچ شخص اخ یہ قرآن مجید تلاوت کران سورہ الحدید رب فرمان الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ونی آونا سو وقت مومنن یل تم اللہ تعالیٰ سن امس ذکر ست قرآن ست یل تہند دل نرم یوت بوزن فضیل بن عیاض رحمہ اللہ سن دپن پروردگار مے آو سہ وقت ازک پہ چھس بہ توبہ کر ون بن فضیل بن عیاض رحضر اخ قرآن مجید آیت اچھ پور قرآن مجید اچھ شہ ساس یا زائد آیت بینات اچھ اجتماعی طور پٹان ونکنس اچھ انفرادی طور پریشان ونکنس اچھ مصائب و نال ولمت ونکنس مے ونتو سانی وادی مز کس سہ گناہ اس ونکنس اہس نال مت روٹمت شری گیو ٲستی بدعت گئے ٲستی خرافات گئے ٲستی ات ست بے حیائی بے شرمی اور پہ یمن یمن بانڈن بڑ ایوارڈ دن اور یمن بانڈن بڑ اکرام کرنے یم پیش کرنے قومک ہیرو یمن انٹرویو کرنے گسان تھی ونتو تہ کت پہ کرو ات بالی ووڈس ہالی ووڈس ٹرالی ووڈس مز پنی انٹری تہ کتہ کشمکش پیو کرنے یل قومس آو ہاؤن یہ بانڈ یہ رنڈ یا یہ رنڈی یا پیس کہ ہیرو ہیروئن پیش کرنے قوم کران یمن کاپی بے حیائی اندر بروٹ بے شرمی اندر بروٹ اور یہ گسان وی موسم بہارا جشن بہارا
اور لال چوکس من آیا سان کاشر چی گسان تو تھا اور پچھے یمائی کاشر منا دپان نیو ایئر سیلیبریشن اس چی اے اشا چھ تہ جشن بہارا مناوان اور یپر یمائی کاشر کران شکایت دپان اقتصادی طور ہز کمر پھٹمت اشا ظالم بادشاہ اشا نوک پرت کا حق یتی اشا صبر ان کنے تنگی اندر مگر کس گونا چھ سینس قومس اندر یس نہ چھان ان مجید چھ اخلاقی بدکاری اخلاقی بگاڑ سینس معاملہ اندر ذخیرہ اندوزی جال سازی اخ اکس دھوکہ دون کیورٹیو سروے گئی نو مسجد کی کن ہٹن کرورن ہل بہتر یمائی میڈیا رپورٹس اللہ تعالیٰ بہتر زانا یہ کاشر کاشرس پھساوان سروے ہند ناوس پہ اور امہ پہ سکیم گھان شیٹن شیٹن لچھن بلکہ کرورن مجھ گھان سود خوری یت سود خوری پہ اللہ تعالیٰ تو تم سی رسول علیہ السلام جنگ کور فرمو یہ جنگ تی کر یار علی جنگ کور اللہ تعالیٰ تم سی رسول علیہ السلام مبتلا اندر بالکل گرک یہ چیزن اندر کرپشن رشوت خوری بدیانتی لوٹ کھسوٹ قتل و غارت غرض مے ون تو کس اخ گورہ اس سانی وادی من گھان اور امہ پہ یہ کاشر دان ویدار دپا حضرت رودی نہ پیوان حضرت یہ ود آسا یت مز شین پیوان یہ شین کت گو یہ رود کت گو اچھا پھٹان کی اچھا نرمان کی کمبر پھوٹ اس حالاتوں سی مسائبوں سی مشکلاتوں سی مگر دل چھن پھٹان